Allah da bu vakit hareketini yardan. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الحجات سارے امین آکھو ابن الحسن صلوات کالائے والا باوئے ہی فی حاد سات وفی کل سات من ساوت لیل والنہار ولیاں وحافظاں وقائداں وناؤسراں فَدَلِيلًا أَيْنَا حَتَّى تُسْكِنَهُ وَرْضَكَ تَوَنْ وَتُمَتِّعُ فِيَا طَوِيلًا يَا رَبَ مَحَمَّدٌ وَآُولِ مَحَمَّدٌ بِنِيَا لَلَّهِ بَرْهِنْدَ جَلْدَهُورُ فَرْمَا اللہ باوے مدینے علی سید مدینے واسپوئن سیداد ویڑے وزد رکھا حسین دی شریف بھیڑ حسین دی مظلوم بھیڑ نمازی ویر دی نمازی بھیڑ جڑی شام دے بارو ستی پئی ہے اللہ بھمے پاک خاندان آل مدینے واس پوئے سیدہ دے ویڑے وزد لکھا اوکھا دورے میرا مولائی دور تو بچا جھوٹ فریب تو بچا حقا کھندی توفیق عطا فرما ہر دادار مومن تے میں حقیر کو نیک رست دی توفیق عطا فرما سیدہ دے دشمنہ کو نست نبود فرما بارہویں ذات سلوات آردے دین پورا لیاو باہر دے بھی ہو سو بادشاہ حسین دی سٹے جے سید میرے عزیز بیٹے دا حکم ہے کہ میں ہمیں حاضر تھیاں آج کل روٹین زاکری دی بدل گئی ہے مومنہ دی تے زاکران دی بھی بشیر بیٹھے بجڑا میں پہلی گل کیتی ونجا میرا پتر ہے مولا رنگلاویس امیر عباس دا بیٹا التجائی کرے سا کہ میں جڑی تھوڑی جی حاضری دے وہاں میرے بعد نیاز حسین میں ترے چاچا بھی یہاں تے ہاتھ بن کے آدھا نجافی چو ہے غلام علی خان میں پنج دہ منٹی میں حاضری دے گنتی وقت میڈا بیٹا تو چپڑ ہے ایک سلوات پڑھو چی آواز نہ بادشاہ حسین دا ذکر مہم بلند ہے مولا سید آدھے کو جنت نصیب فرماوے جیڑے آدھار سید اس دنیا تو قضا کر گئے جناب علی اکبر دے سائے نال ہوں توجہ رہے میرے پاس سے اختر حسن شاہ میری عادت نہیں جو ہر بندے دا ناچاں پکاراں پیٹوئے فلاوئے دھینگوئے اللہ ہی نہ رواویس جیڑا حسین دی مجلس ہی چاند ہے او کو پتہ نہیں حسین دی بھین اوکھے سفر کی تا
نیاز مولا سیدا نہ کر بشیر کیا ہویا جو میں ہر بندے دا نام پکارا تے میں آکھا کے سندا بیٹھے بول سر تے پٹ انہ بچوں کی پتہ ہے جو حسین دی بھین اوکھے پنڈ کیتا ہے جیو ملنگ سجا ہو گئے سجا ہو دن پورے نے آؤ رون تیری اکبت تیری نجات ہے ذکر میں پڑھنا ہے اگر سجا ہو گئے سجا ہو پڑھ دیا سے کربلا دے واقعات شام دے ہن اکھی نال دیکھے ہیں دین تے شریعت کو گیند نہ بڑا این ذکر کو گیند نہ بڑا معرفت اللہ بان حسین دا معرفت اللہ مومن تھی ریاکاری جہنم میں بے ریا تھی کہ شبیر دی مجلس تے بائے تیکو کیا پتہ ہے حسین جا حسین دی تسی بھین دا کتنا خرچ ہے ناراض سی گئے مرے تھے بشیر مولا گوا آگے پڑھ دیا سے تو میں قسم نال گادھا کھڑا قبر شبیر ہے دین آنکھیں بچائی حسین آنکھیں نے اس بچایا آنکھا بچایا اس یزید دی گردن تے شبیر قدم رکھے چٹے نہیں کو چاواں نسرتا تے زندہ حسین کو کہیں کی تے حسین دی بھیڑ کی تے اگے پڑھ دیا سے ہن اکھاں نال دیکھا ہے شام مرشد آدی دے بوسے وی دے آیا ہے مولا گواہ اگے پڑھ دیا سے حسین کس در بھین دیتی رہی ہے مولا جنا نگری نی لٹھی انہا کو شہنشاہ نگری دکھاوے ستر قدم تے بھین دیتی رہی ہے برا مرین داری آدھی نمار میدا تصاویری نمول نمار میدا نمازی ویری شاید کیا ہے باب انبیت آخری ستر قدم دویت زخمی بھرا دی حالت ڈٹھی اس چوبیس حق پاتے اللہ مرد تھی اللہ مرد بچڑے اللہ مرد نے تلوار تو متھا چاہے آدم نال گزر سا تلوار تو متھا چاہے بھین سجیے آہک واری خیمے بزرگ بن پڑ گئن شبیر متھا چاہ کیا دے بہو آنکھے ویلے یاد کی تائی بہو او بھینی آلے بیٹھے ہو بہو آنکھے ویلے یاد کی تائی اسلام دی پا خطیبے میں خیمیاں توڑی آلہ سنگ دا میں ہو گیا بھیڑ ضعیف کھوڑے اسلام دی پہ خطیبے میں خیمیاں توڑی آنا زنگدہ میں ہو گیا بھیڑ سن سے تو مانگے بھی دعا میری پوری اترے میں نہ وقت نماز قریبے سیادہ دے میں نہ ستر قدم تے کوسو وننا تانا اپنا بھیڑ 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 نصیبے اللہ اللہ آبائی ہاتھ مدی کانتا ہے بابا
دعا برائے حضرت خدا. بسم اللہ الرحمن الرحیم.